السلام عليكم. اليوم ان شاء الله غادي نكملوا داكشي اللي بديناه، يعني ليكزرسيس الثاني. soit un triangle quelconque ABC de côté ABC tel que CB égale A, يعني A égale CB, B égale à CA, ou C égale BA. Démontrer la relation métrique dans un triangle quelconque. Il y a A au carré égale B au carré plus C au carré moins 2 fois B C cosinus A. A, il y a l'angle entre C et B. كيفاش غادي نديرو؟ نبداو ب A. شنو هي A؟ قلنا هي سي بي. A هي سي بي. نديرو غولاسيون شال في النقطة A هي سي A بلس A B. سي A هي B بوتي B و A B هي موان سي. علاش؟ حيت بي A هي سي. حنا عندنا بي A هي سي، يعني A égale à B moins C. A au carré هي A fois A اللي هي B moins C fois B moins C. نشرو عادي B fois B هي B au carré moins B fois C اللي هي BC عاوتاني موان سي في بي هي موان سي فوا بي موان سي في موان سي هي بلس سي او كاري. البرودوي سكالير نقدرو نشونجيو لي بلاص في بي مع سي، يعني بي فوا سكالير سي هي سي سكالير بي، يعني A au carré finalement غتكون كتساوي B au carré plus C au carré moins 2 fois C B. C B شنو قلنا المرة اللي فاتت par définition produit scalaire شنو هو؟ قلنا أن C B هو الموديول de C fois module de B fois cosinus l'angle entre C et B. هنا عندنا هي A cosinus A. Le module de C هو tout simplement la distance C و B هكاك، يعني finalement غنلقاو A au carré كتساوي B au carré plus C au carré moins 2 fois B la distance B fois C fois cosinus A. هادشي اللي طلبوه منا. من بعد قالك on considère un triangle de sommet A, B ou C dans un repère orthonormé. orthonormé هما كي قلنا مثلا repère في I J K I غتكون perpendiculaire على J perpendiculaire على K، و J عاوتاني غتكون perpendiculaire على K perpendiculaire على I، و K غتكون perpendiculaire على J perpendiculaire على I. هادشي باش نخليو لاسباس. قلنا ان لقينا في الكيسيون الاولى ان او كاري ايغال بي او كاري بلس سي او كاري موان 2 بي فوا سي كوسينوس ا. دابا في لي دوني قالوا لنا ان ا عندها les coordonnées moins 4 suivant x, moins 2 suivant j, le suivant y, au 0. B, عندها les coordonnées moins 1, moins 2,
4 و C عندنا 9 moins 2 1. قالك حسب l'angle intérieur au sommaire. هاد relation démontrينا ليها يعني أن A au carré moins B au carré moins C au carré sur moins 2B C égale cosinus A. Simplement دينا هادو وعاود قسمنا على 2 fois moins 2 fois بس. نقدروا الموان نطلعوها للفوق تعطينا ان B plus C moins A sur 2 fois B fois C كتساوي كوسينوس. ومن بعد ملي غنحسبو هادشي غنديرو A كتساوي كوسينوس موان 1 ديال هادشي هذا اللي غنحسبو. ب شنو هي قلنا؟ ب هي هنايا عطينا لنا هي سي ا، يعني لي كوردوني ديال ب غيكونو هما اكس ا موان اكس سي الثانية موان الأولى، اكس ا موان اكس سي. ا عندنا قلنا هي موان 4 موان 4 موان 9. نعاودو نكتبو هنا موان 4 موان 9. عاوتاني في إكغيك موان 2 بلس 2 وهنا 0 موان 1 موان 4 موان 9 هي موان 13. هنايا 0 وهنايا موان 1. عاوتاني نحسبو هنايا سي. سي شنو هي؟ عطينا لنا هي بي ا يعني اكس ا موان اكس بي. عندنا هي 4 موان 4 موان 4 موان 1 يعني بلس 1 moins 2 moins 2 les plus 2 ou 0 moins 4. Alors c'est au moins 3 0 moins 4. عاوتاني A عندها بي سي بي يعني اكس بي موان اكس سي. اكس بي هي موان 1 موان 1 موان 9 هي موان 10 موان 2 موان 2 هي بلس 2 هي 0 و 4 موان 1 هي 3. نو هنايا هنا موان 1 وقيلا في سي عندنا هنا موان 1 هنا عندنا موان 1 يعني ما تكونش موان 4 ولكن تكون هنا 5. مسحوها تكون هنا 5. باردون هنايا الا كانت هنايا موان 1 يعني حتى بي غتبدل تكون 0 موان 1 يعني هنا تكون بلس 1 يعني هنا تكون بلس 1. نمسحو هادشي ونخليو غير ا و بي و سي. هنا لقينا ان ا عندها موان 10 0 5
B moins 13, 0, 1, و C بقينا moins 3, 0, moins 4. هادشي كامل نمسحوه ونخليو غير هاد الشي اللي غنحتاجوه. وعندنا ان B au carré plus C au carré moins A au carré sur 2 fois BC égale cosinus A. دابا حسبنا B au carré، لا حسبنا B بالفيكتور و C بالفيكتور و A بالفيكتور. دابا الموديل ديال A شنو هو الغاسين ديال x ديال الكوردوني سويفون x au carré اللي هي 10 au carré plus 0 au carré plus هنا راه فيرغول plus 5 au carré اللي غتخرج بالتالي غاسين دو 125. هنا عاوتاني بي هنا إذن A au carré تكون كتساوي 125. وهنا B عندنا هي الغاسين ديال moins 13 au carré اللي هي 13 au carré plus 0 au carré plus 1 au carré اللي غتخرج في التالي غاسين 170. C égale الغاسين ديال 3 au carré moins 3 au carré هي 3 au carré هي 9 plus 4 au carré اللي هي 16. تخرج هنا غاسين دو 25 هي 5. هنايا إذن B au carré تولي كتساوي هنا 170 وهنا تولي C au carré égale 25. عاوتاني هنا نكتبوهم باش نمسحو ديك الشي. A égale غاسين دو يعني أن A au carré égale 125. B égale غاسين 170 يعني B au carré égale 170 و C égale à 5 يعني أن C au carré égale 25. très bien. دابا بقى لنا نحسبو 2 fois B fois C. 2 حنا عرفنا أن A شحال كتساوي و B شحال كتساوي شحال C، يعني بقى لنا نحسبو الكوسينوس A. كوسينوس A كتساوي B au carré اللي هي 170 plus 25 moins 125 sur 2 fois racine 170 fois 5. هنايا غادي تخرج 70 وهنايا 10 2 fois 5 10 170 غتمشي 10 مع 70 غتولي 7 sur racine 70 يعني أن A tout simplement في الكالكولاتريس دير الكوسينوس موان 1 دير هاد لا فالور اللي غتخرج في التالي هي 57,52 بالدوغري. صافي هذا هو التمرين كيما شفتو ماشي شي حاجه صعيبه بحال الابليكاسيون ديال داكشي اللي قريناه.
من بعد غادي نكملو في الرابيل، غادي نقراو شنو هو لي برودوي سكالير، لي برودوي فيكتوريال، ولي بروبريتي ديالهم، لي برودوي ميكست. وان شاء الله نديرو عاوتاني عليه ابليكاسيون عاوتاني. يلا تهلاو في راسكم. الى عجبكم الفيديو ما تنساوش ديروا لايك وبارطاجيو للناس اللي كتعرفوا كيقراو هذا الموديل. السلام عليكم.